ऐं बाक़ाइदे ڀوتار امداد خان هر مل کي شوق جيان ڏسي ٿو ۽ باقاعدي فتوا هر جوڙي تي کل سسيراڻي ۽ طارق کوکر ڀلي جوڙي. ڇولا ڇولا ڇولا. هيء جوڙي ٿي ادا اسان کان نه ڀلي جوڙي سکيراڻي. ڇولا مغل. ها ڪراچي ڪراچي ۽ لاڙڪاڻي ضلعي جو ڀيرو آ. کوکر به نئون پير ايندو آ ۽ هيڏو ڪراچيء سان مقابلو آ. ڀلي جوڙي. حاجي رانجهن جي حاجي رانجهن سولنگي باغائي ميلي مزو آ ۽ ڪير به ملو رسي نه ڪري باغائي جي ڀلو ملاکڙو ٿو ڪري هر پهلوان کي ٿو انعام ملي هر جوڙي کي گلان. چاهي ته وڏيري امداد خان لاء خالد کوکر تي ۽ سچيرن جو 200 ۽ 200 روپين جا ڀاء محمد لاء چني جا هاڻي ٿي ان جوڙي تي 400 روپين جا لڳي تاڙي تاڙي اچي تاڙي. نه ٻڌائي نه بابا نالو به ته ٻڌائين ته هٿ مٿي کڻو ته ڇڏو ڏيکاري ٿا نالو به ٻڌائي نه بابا. هاڻي هتي بابي جو مدت ورهيو آ با. لالا رحيم کي انعام ڏيو، لالا رحيم مهمان پالڻ آهي، لالا جو قلم ڏيو، انعام ڏيو لالا کي، بابو جا کي انعام ڏيو. ۽ گلاب خان مغل جا 200 روپيه جا ڏينهن تي کي خالد کوکر تي هاڻي ٿي آ 600 روپيه جا بل. واه واه گلاب خان مغل واه واه واه. انعام جو ڪري ٿي ادا ڀورا ڀورا هيڏي ٿي. آ ڪراچي آ ڪراچي. جلال خان بکر جي مهرباني جيڪو ملاکڙي ۾ موجود آهي جنهن ۾ نيو ڪراچي جي بس ۾ لڳو ويٺو آهي. ها کوکر نٿو نٿو ويجي. ها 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 جي ڦاٽي ته راڳ ماري. لڳي تاڙي لڳي تاڙي. اڄ ته سڀ غيرت ۾ آ. ادا ماڻهو ڏئي ويا اهي ماڻهو نه ڏئي ويا. ۽ باغا جي ڀلي جوڙيا رانجهن سولنگي ۽ رفيق سيال آ سيال آ سولنگي مل ٺهه پياري جي آ سولنگي آ سيال ٺهه ڪوٿي واه سولنگي واه. اهو حاجي رانجهن ماريو هيڏو نيو ڪراچي نيو ڪراچي ۽ لاڙڪاڻو ضلعو ڀلي جوڙي باغا جي ڀلي جوڙي آ. اچو پرويز ملاح ۽ سائين اچن. هن پيري ملم نه ڪئي آ. ڀلي جڙي آ ڀورا مل کي جاگا جي ڀلو ملوا سخت مقابلو. ۽ خاموش مون ڪراچي تي امجد جي ڪروڙ جو هڪ سئو روپيو ڏيو ۽ 200 روپين جا ننڍڙي مسلم جا هاڻي ٿي گهڻا جو بل شوق ۾ 900 روپيا تاڙيء جي تاڙي. نه ابا منا جي مان ٿي ڪندا ها به ضرور ڪيو ابا منا جي.